It's a busy day, but I'll be fine. He's doing good. Just think he's a little tired. Yeah. Right. Of course. So true. Hey, buddy. Do not touch my kid. Just do not talk. حملك للمسدس شجاعة أم خوف؟ لا والله. ها. ستوري. زوجة اشرخ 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 بيه الدايحين، طلعون الصبح وتجون بالليل، طلعون بالليل وتجون الصبح. هلا يابا. هلا يابا، وين كنتوا؟ والله قل له. قل له هو وين كان. بويا وين كنتوا؟ خلوه يقول لك. هاتيته وغير ابنك. بويا انت كبير راح تصاخلوني، وقل له وين كنت؟ ايش بيك خايف وجهك اصفر؟ اشترينا بايسكل وطلع مصبوغ. لا. والله. بويا. غير اللي اطت علينا هناك بمريد. وهالفكره مالت من؟ اوه فكرته. فكرتك؟ اي، عجبني البايسكل وجبته طلع مصبوغ. كنت غير وياه؟ غير ركضت ورا الولد وزرقت انت وقعت عليه، وقعت عليه وانتم متت. وبيش اشتريتوا؟ 150. بويا قلبي، بويا قلبي. لا والله ما بايكن هو من يمه. بويا. والله ما بايكن. لا والله انا مجمعهن. منين مجمعهن؟ هو مو كنت الطينه واضمهن. جو المخدة حاطن انت؟ إيه. ما بايكن هو. والله كذاب. روح روح جيب البايسكل. وين؟ روح جيب البايسكل، رجعوه جيبوا لي الفلوس، ما ادري. غرباقو. بويا ما له غرض، روحوا رجعوه، هذا ايش ما له ياكل غبير. ما ادري هو ايش هذا. يلا يلا يلا، باع الوسخ. طلع لنا سالفه. باع الوسخ، يلا. وما سالفه مطلع. لا تجون اليوم. اللي بيعتدي على حارتنا ما رح نسكت له ابدا. بدنا ندافع عن حالنا عقيد. لا حجي ماكو هيجي، قوم يا عبد، قوم يا عبدي عيني، وشلون بالله؟ عينك. ايه. ونام عن عينك. حجي حجي ماكو هيجي. يا عبدي. يا عبدي عينك. واذا تنام هينك. والله ما شلون هي قالت. عندي امتحان الصبح ب9 ما امتحنته، اجلته ويا المسائي حتى شنو؟ حتى بلكي اقرا بلكي شيء. كتبته هنا كليته، هذا الكتاب كليته وما اجى من عندها شيء. يعني حاوطت لك الدكتور من جميع المحاور، حطيته بالتليفونات اثنين وكل سويت بالتليفونات؟ خليت الملزمه كليتها وهم ما اجى كل شيء من عندها. يعني طق طق. خليت هذني بجيبي هم كل شيء ما اجى من عندهن. منين جايب الاسئله؟ يعني وكل شيء ما جاء من هالشغلات كلها؟ وهذا اكثر شيء يستفز. Hey. لا تسقني ماء الحياة بذلة، بل فاسقني بالعز كأس الحنظل. ماء الحياة بذلة كجهنم. مين اللي دعمك؟ انا مالي غير الله. لا اله الا الله، لا اله الا الله. اسوي بالبيت. طب شو اسمك؟ اسمي خالد الزعبي. شو اسم امك؟ وركز وقل له اسم امي زي اسم امك. اسم امي زي امك. قلت له هالكلمه من هون ايش؟ اخذ وجهي معاه رايح جاي. بعدين نقلوني على المستشفى، قال الدكتور بقول لي معك غرغرينه براسك وبدنا نقطع. قلت له يا دكتور من بدك تتنفس؟ قال لي عمي انت متاكد؟ متاكد؟ انا هيك تهيأ لي. طيب عمي فتحي الله يرضى عليك ركز معي. انت الامان، انت الحنان، من تحت قدميك لنا الجنان. شرف الوطن أغلى منا ومن ما قد يجوب بذهننا في أي زمن. بابا رفيل ذكي نبيل، بابا رفيل ذكي نبيل، أنرت الطريق وجدت اليقين، دفعت الجباه والهمم. في يوم همست في أذني من يمسح عن قلبي حزني، يرجعني خضراء اللون. ما عاش الظالم يسبيك وفينا نفس بعد، بحنيني بدمي أفديك وروحي تنبت مجد هزيم الرعد، هزيم الرعد. لك اذا رجال وقف انت. انا عوفه عوفه. ولا سمع عوفه. يا معود يا معود. لك اذا رجال انت وقف لعد. لك دي كافي عاد، هو شنو اذا رجال يوقف؟ لك دي كافي يوم يا مسؤولين. ايش كثر مشتاق لو تدري، ايش كثر مشتاق يا عمري، ابوس عيونك الحلوه واضم صدرك على صدري. جبت لك سيارة، هي السيارة صارت الك. عمي، عطى القطة سيارة أحلامي. فكرت أنت نسيتك، كمان أنت جبت لك سيارة. عمي، والسوس كمان، فكرتي نسيتك؟ أنت هيبة، جبت لك السوداء. تعال لا يا جيش الكلب، اخذتي السوداء، ما ضل غير انت. بكره بس اجيب كلب بعطيه اياكي.